انا بتسائل دائما بجي على اخر الصدر، يعني رح تشوفوا صدر جديد هلا والجبنه كيف بتمغط عندكم. احلى نص كيلو. يلا دقيقة هلا بجيب صدر جديد. تكرمي تكرمي يا حجة. okay يلا على راسي على راسي. يلا 1 2 3 صور هذا المنظر يا اخي، الجبنة عم تنزل. صور صور. يا مصطفى واحدة خفيفة. ايش بدك بس حاضر حاضر حاضر. قديش فينا نعلم؟ ما عادش تعلى. جيب السلم. هات السلم يا محمود. حلو منظره بكون يا معلم. قول انت اسم الله عليك منور اول امبارح على الفيسبوك هناك. يلا يلا شيل هذا. عم يضحك ما يكون عبس. يلا احلى كعكان بالعالم. هيدي هي الكنافه، رح اعملها بايدي بس تشوفوا المغطى والجبنه اللي عم بتذوب. يا هيك كنافه يا بلا. الخبزة قديش رقيقة، السكر كتير خفيف، الكنافة قديش مزبوطة، رقيقة الكنافة لدرجة بتحسوا فيها ما في شيء ابدا بيقرش، ما في شيء بيزعج، فيكم تاكلوا اثنين وتكفوا على الشغل. مش معقول. I know. It's so good. حرام عليك. Vou mostrar para vocês o preparo completo daqui. Primeiro ele pega essa assadeira, unta com muita manteiga, vem com essa cebolinha e vai quebrando e vai abrindo. Tipo uma massa podre, digamos, sabe? Ó, é muito lindo isso. Aqui é a produção de querido, olha que irado. Vou pegar uma vinha dessa foto. Aí, ó, agora ele tá colocando. Olha que lindo ela fazendo marmolo. Super típico, minha avó faz. colocam calda, quer dizer, sempre eu acho que tá pronto, muita calda. É...